السلام علیکم۔ نوں واجہ، تعلیم جوز، شوہازکار یونس واحد، یونس واحد ءِ رزبندیں کتاب تعلیم جوز، ٹیلیفون ءَ کہ انور صاحب خان، انور صاحب خان رجانکاری ایں، یک دگہ بارے وانیں انشاءاللہ۔ گوریچ چہ مسقط ءَ چھٹیاں کئیت، دگہ کمبل کاریت، شکریں سرکار ءَ۔ بچک ءَ معلوم نہ انت کہ من ٹیپ، ریڈیو، یک سوٹ کیسے ہم بہا کت۔ انگت ءَ ٹیلیفون ءِ بل ءِ رقم پورہ نہ انت۔ شلا بانک ءَ معلوم مہ بات۔ تھانہ دار ترندتر انت۔ من گوشت، تو یک دو روچ صبر بکن، من تھانہ دار ءَ گپ جناں، ترا ہچ تکلیف نہ بیت۔ بیبگر ءَ گوشت، من دگہ ہچ وڑ ءَ تکلیف نیاں، بلے بل ٹیلیفون ءَ کمے نگیگاں۔ اگہ گندے منی ٹیلیفون نمبر 805، دو چار روچے واستہ ادا آرگ بہ بیتیں، سک شر ات۔ من ءَ گوشے صبرے سرا شت۔ من گوشت، اے ٹیلیفون ءَ ترا پرے حال ءَ سر کرتہ۔ ٹیپ، ریڈیو، سوٹ کیس، بو، کمبل، درو چہ دست ءَ شتاں۔ سر گوں میشاں کشت، سر گوں میشاں کشت، تو انگت ءَ سرپد نہ بئے۔ خدا وت تئی خیر بکنت۔ گڑا من زار ءَ ترکگ، گڑا من زار ءَ چہ ترکگ نہ کو۔ پاد آتکوں شتوں۔ اس کزا منی پون ءِ گھنٹی ءَ باہند کت۔ چد ءَ پیسر کہ من ہلو بکناں، بیبگر ءِ توار منی گوشاں کپت۔ ترا مبارک بہ بی۔ من یل بوتاں، من یل بوتگوں۔ انوں من چہ 805 ءَ گوں تو ہبرایاں۔ من پسہ دات، بیبگر، لوگ ءَ آیگ ترا مبارک بہ بیت، بلے یا وتی پون ءَ کبل کن، یا ببر قبرستان ءَ کل کن۔ چھٹی تئی جان وش انت؟ بیبگر ءَ من ءَ ہال نہ دات کہ آ چون تھانہ ءَ چہ در اتکگ، تھانہ داری کلاگ گپتہ۔ بلے عیدو ءَ منا را گوشت کہ گوریچ ءَ چہ مسقط ءَ بیبگر ءِ نام ءَ دراپٹے راہ داتہ۔ دراپٹے راہ داتہ، دراپٹ ءِ تہا دگرانی زر ہم مان اتنت۔ ہمے زرانی برکت ءَ بیبگر ءِ لوگ ءَ اتکگ، بیبگر ءَ گوں گچلی عادت ءَ، بیبگر ءَ گچلی عادت ءَ، گچلی عادت کتگ، گچلی عادت کتگ۔ چیزے کہ اے روچ ہاموشی ءَ گوست، بلے تا کدی؟ پون ءِ گھنٹی ءَ توار کت، داں بیبگر ءَ۔ من گوشت، حکم؟ گوشت کہ واجہ، عرض ایش انت، بیگاہ من ءَ گوں تو زنڈیں کارے ہست۔ من 5 بجے وہد ءَ، من 5 بجے وہد دات و من وتی قرار ءِ سرا 5 بجہ بیبگر ءِ اتاگ ءَ سر بوتوں۔ بیبگر ءَ منارا چاہ و چلیم کت۔ من پہ ہمے امیت ءَ کہ بیبگر وتی مقصد ءِ ہبر ءَ بکنت، زیادہیں چنڈ چنڈ نہ کت۔ ٹرن ٹرن ٹرن، پون ءِ گھنٹی ٹیلنگ ات۔ ٹرینگتی، ٹرینگتی، پون ءِ گھنٹی ٹرینگتی۔ ہما دمان ءَ بیبگر ءَ ہنچو پچ لرزت، گوشئے 240 وولٹ ءِ کرنٹ لگت۔ پدا چو مچیگ ءَ ژمبگ ءِ بنا کپت ءُ پلپٹگ ءَ لگت۔ من جلدی وتی گوش زرت ءُ بیبگر ءِ دیما داشت۔ بیبگر ءِ 8 سالی بچک مراد تچان ءَ آتک کہ اے باریں چے بوت؟ آئی وتی پت ءِ شکل ءَ منی بوٹی دیست ءُ ما پامت کندگ ءَ لگت۔ کندگ ءَ لگت ءُ گوشئے کہ مری ءَ نہ گپتگ۔ پون ءِ گھنٹی ءَ بشکت ہمے وڑیں، ہمے مری ءَ نہ گپتگ، پون ءِ گھنٹی ءَ بشکت ہمے وڑیں، ہمے وڑیں بیت۔ من گوش ءَ راڈن مان بورت، گھنٹی ءِ گرندگ بند بوت ءُ بیبگر ءَ چسکے جت ءُ لیب بوت۔ من گوشت، رواں ڈاکٹر ءَ کاراں، بلے بیبگر ءَ گوشت، اے ڈاکٹری جانے نہ انت، مپت ءَ وت ءَ ڈاکٹر ءَ تکلیف مہ کن، پرچے کہ ٹرن ٹرن پون ءِ توار ءَ گوں ایکشن ریپلے، ایکشن ریپلے بوت۔ من پاد آتکوں، پون ءِ گھنٹی اوں بند کنان ءَ، یا پون ءِ گھنٹی بند کناں یا پون ءِ ریسیو ءَ بکناں، آواز گوشاں تھا انت، ہر نیمگ ءَ چاراں، پون ءِ گھنٹی ءِ توار معلوم بیت، پون منی نزیک ءَ انت، بلے دور انت۔ مراد پد تچان ءَ آتک۔ من گوشت، ٹیلیفون کجا انت؟ زوت برو بگریں۔ مراد ءَ گوشت، ٹیلیفون کسانیں پیٹی ءِ تہا انت۔ کسانیں پیٹی سوٹ کیس ءِ تہا انت۔ سوٹ کیس ٹیبل ءِ سرا انت۔ سوٹ کیس ٹیبل ءِ سرا انت۔ چابی پت ءِ کیسگ ءَ انت۔ من ہما چاچ دل ءَ آتک، ٹی ٹی مٹٹا انت، ٹی ٹی مٹٹا انت، ٹٹ گوالگ ءَ انت، گوالگ ترا انت، گوالگ ترا انت۔ ہر جنگل ءَ انت، بیبگر چو لاگ ءَ آلیٹ ورگ ءَ انت۔ من پہ مصیبت چابی چہ آئی کیسگ ءَ کشت۔ گھنٹی ءِ توار بے توار بوت۔ بیبگر ہوش ءَ آتک۔ من چابیاں زرتاں، یک برے سوٹ کیس ءَ پچ کت ءُ آئی ءِ تہا چہ کسانیں پیٹی ءَ کشت ءُ پون ہمے پیٹی ءِ تہا بند ات۔ وائر کسانیں ٹونگے تہا چہ گوازینتگ، وائر کسانیں ٹونگے تہا چہ گوازینتگ ءُ ٹیلیفون سک ات۔ من پون ءَ ڈن ءَ کشت ءُ آوازے بزاں گھنٹی ءِ تہا، گھنٹی ءِ توار بران، بٹن پرینت ءُ بند کت۔ نوں دیم پہ بیبگر ءَ اباٹرن کت۔ نوں دیم پہ بیبگر ءَ اباٹرن کت۔ پرچے کہ منی چماں ٹیلیفون ءِ کسانیں پیتی ءِ سرا نبشتانکے دیست۔ چندہ برائے مسجد۔ بیبگر اے پیتی ءَ تو نبشتانک ءِ وڑا اوں بہ ٹیلیفون ءَ بل ءَ کارمرز کرتگ۔ بیبگر، اے پیٹی ءَ تو اے نبشتانک ءِ وڑا ءُ پہ ٹیلیفون ءِ بل ءَ کارمرز کرتگ۔ بیبگر ءَ گوشت، کوھنیں ٹپان ءَ ما چون نوکیں دردان ءَ درمان بکن؟ واجہ، من نہ زاناں کہ ٹیلیفون من ءَ یوسف ءِ کتب ءَ رسینیت۔ من ءَ ہال ءَ گنوکانی ہال، منی ہال ءَ گنوکانی ہال۔ نوں مردم من ءَ گوشگ ءِ رندا انت۔ من کئی کار گندگ کتگ؟ منی گناہ چی انت؟ ہٹ انت گریبی ءَ، ہٹ انت گریبی ءُ بے کسی ءَ۔ ہر کس بجنت ملو ءَ، ملو نام، ملو نام، ملو نام خدا انت۔ ملو نام، ملو نام خدا انت۔ من جست کت، ہبر چی انت؟ گوشت کہ ہبر چہ ہلوت ءَ سر گوستہ۔ مردمانی ٹیلیفون ءَ من ءَ دلسیاہ کتگ۔ لہتے پون کنت کہ ناظم صاحب ءَ منی کار کتہ نہ کتہ۔ من کہ گوشاں واجہ من ناظم نیاں، گڑا من ءَ سوگند وارین انت، ترا کلام بگیت، تو ناظم نہ ئے؟ کلاش بگیت ناظم نہ آں۔ کلاش بکن، کلاش بگیت ناظم نہ آں۔ ترا گوس بجنت تو ناظم نہ ئے؟ گوس بجنت ناظم نہ آں۔ تو بمراتے تو ناظم نہ ئے؟ لے، لے مرات تو، تو پت تی پیروک، من ناظم نہ آں۔ مرات تی پت تی پیروک، من ناظم نہ آں۔ کدی پون کئیت؟ من ترا وتی گد پہ استری ءَ داتگ انت۔ تو منی کوٹ سوتکا، شلوار ءِ زران بدئے۔ من نزاناں واجہ تاندے ونتگ گڑا پدی وانیں انشاءاللہ۔ کون ملنگ۔